سومالوين سومالوين اقرا لها بس قدم منها سكر اقرا لها هذا ميم قشين وح سومالي مجوغان وح سومالي ده حرطة محل لها وفيلمانتي ده فير سكرتو وح سوقر واكو مقلينا لها دائم مقليسين عدك هدو اي في عن يهي يوسف يوسف سو دوا ولالكيز واكو سلامي واكو سلامي يوسف ان سومالي ويني محل دها سومالي هرت الدولة نيم مربتين دولة مربتين وانت اصلي سويدية مانت تاسا هربا مانتنا اذن كلا حدلو محل دها ونية حما هاي ادي ادا ونية حما هاي مانت رونت اد يا اد ونية حما هاي ان سببتا أونيت حمانا هاي وحا سببتا أونيت حمانا هاي ني أونيت حماينا وحواي محل دها وحا أوك دعوي محل دها قبلة الصومالية وحيابها كدعايو أنا وحا دي لهاي صومالية هدا دولة نمر ربنينا يو انتاس كهوس استاغنو يو انتا aan hoos istaagno banaanka la soo istaago hal la dhaho maxaa la dhahaa soomaali hadaan aan ma isxukumi karno haddii waxa ka dhacay galmudug ee meelaha sayto dadkiya dawladdi diidan dawladdi ala diidan yahay firiya dawladdi ala diidan yahay waxay taagan yihiin dadka meeshaas joogo ان انك هدينا لسيواي وسير في عن جغفي عن هدينا لسيواي دولتا دن محال دها ديدينا او كسو هرجي سنينا ساسي تاقيه هدي جغفي عن انك سهن لسيواي قبيل كيغ هدي جغفي عن لسيواي وديدينا دولتا دن قبيل كيغ ان جغفي عن لسيواي wasiirada nalisiyay maxaa liraada ma ku farxsanin ee jagooyinkaas anaka nuguma haboona jagooyinkaas ay anaka maxaal dhaha ma fiicna jagooyinkaas wasiirha nalisiyay qabiilkeena wasiir fiican lama siinin maalmahan waxa dhageysanahay daahir cali soo mataga iga timid saas matag inta matag i jooga dacar inaan soo mataga aan ku dhawaade waxyaabaha oo faafinayo soo dadka isku diraayo inta ka kaca inta nalama siinin maxaal dhaha reer budlaana wasiirada fiican la siiyay dadkii oo maxaal dhaha isku dirooyaa ninkaas meeshaas fadhiya oo soomaali wuxuu rabaa inay istagaasho marka soomaaliye waxaan la idin leeyahay intaana saxariirinaysiin oo saxariirta aan ku dhex jirno maanta saan ku jirno horta si maba noo ahaba saxariira maanta soomaali ku nooshahay intaa saxariirtan ku noolaan laheen intaa dadka naga dhameyn laheedeen intaa ilmaha dhamaa lahaayeen maxaa la yiraahdaa farmaajo iyo qayre waxaa idinka codsanaa hadday idin diidaan makaanayta maxaa la dhahaa goboladan hadday rabinin dowlad ay rabinin ee dowladda kasoo horjeedaan un ka farta ka saara sababta si kaleetood ma jirto anaga dad danba nagalama dilaayo maxaa la dhahaa ma awoodno qof danba soomaaliya inuu dhinto ma awoodno laba qabiilo soomaaliya inay isdagaalaan maanta oo maxaa la yiraahdaa wixii foolxumada badneed oo hoogii bay aan soo marnay iyo dagaalka laysdagaalayay iyo rerebalow rerebalow madaxa laysqabsaday yacni taariikhdaas madow hanoo celinina hanoo celinina taariikhda madow hawii daarood isdilay iyo maxaa la yiraahdaa inta laga baxay oo lays bursaday hanoo celinina taariikhda xun oo soo marnay hanoo celinina maanta dad wasiiraa la doorsaday wasiirada la doorsaday qof kasta oo wasiir u yahay qofka wasiir ku xigeenka waa nin isxaaqa
إسحاق كلية أم أها محال إرادة وسير يا صومالي ودن ويهي وسير وانين صوماليات مسكح لها تسجلي غير محال إرادة وانين صوماليات صومالي ودن ويهي رئيس وساري فرماجو وانين صوماليات صومالي ودن ويهي مدحويني مركة صومالية سيربتين صومالية مركة سيربتين ما أنت أبارة الوجرة وأجي دين شن مليون إيه كبدن أب حال أباهي كده منو يسمع أنت مركة ما أنت ما نقول في أنت هاي إن الدولة اللي صار لسه لازهر استاجيو أو أنا كدي وسير هولو نلسيني جاك في على دان لو دي بين ما بربنا والدولة دم بوا كسور جسني نابو ما نوفي عن تاي مانتي مانتي ودن كاني والا قميستا وانا لهستا بداني واكاسا والا مراكيبتا وحاس كفر لسو ناتو اس كفر لسو او ملايقة كاروسة ملايقة كسيسين وحاكا ودا وحاكا ودا كلونكا او كسيسين رير بار ايميل هاس ايو خويق ننعاس يا فديو نتوا فديسو وكا اروس تو قيرات كبد صوماليات وانا بد صوماليات وقاد يا مركة هودي وانا قال هستا هودي وحانا قال هستو كينيا يو ان كا محالتها كينيا وديبت يو ان تيق عن تيدو كجرتا هاد كينيا مدحوينا كينيا تيقي والحناقة وحالي صوماليا محاسكي قصو قشي يو ورسنا صومالي يو ورسنا صومالي وا مقع كلية يو ورسنا اي شيغا اصابة هودي يو كنترولا بكينيا بنيروبيا بهودي صومالي لغا حكومة ويك اب مركة صومالي اي سيدان انك محالي رادا من انفع دا سيدان من انفع دا صومالي اي هودي وانا قلي حيستا كان يحسكو دايدا بد إنا هاد النصور يحضو وأوغي ذا المحكمة ذي يدعوذ سعوتي إنتا سو لعاق هو شعبك صومالي ذوق بحضو إنتا سو لعاق الأرورنا إن صومالي أي فكرة أنا وحام بلي يا بناي ضدك ماشي سجوغان قولك سجوغو أحد دولتك سو هرجيدو ما أجيدين ميا ضدك صومالي ذو باهي ذو كنا ماناي و أبارة هاي هايان هاد موجودين ميا كو صومالي دا أو محال دا ها كود دمانا ماشي محال دا ها بدا ها الدون كسكو سو تورا أو تهريب كسو قلا أو بدا كود دمانا ما هلد ويد هاد مدفعي كورد سعود عربي تد صومالي دا كود دمادي تد صومالي دا كود دمادي مدفع لو قلوثتي تد كتهريبا يا بدا محال دا ها يمني لنعاس وسعودي كو صومالي جوغي الشباب انا لو كان وعربت دقنك عربت انا لو كان قبلي مدحي ساس جلابيب لو قلي محال ده ايغو جلابيب قشنو ساس وعيكسن او حال ده بدا قلا عربت واي وحس وعربت دقنك نما كان الشباب وقان دراسك كسو قاتل سعود عربي ايغ اللي واي بوحان نمبو ما فهمتين واكاسا ilmi badi somali wa ku dhamaan weyn badi adduunkan wa ku dhamaan weyn wadanka ka qaxay somali meel lagu noola karma ahmaanta marka en qayra iyo farmaajo somali un ta farta kasara dadkan ee maskaxda idinka wareerinin orod farmaajo ku noqo jaamacadaada ku noqo ee maxaal yiraada waxbar baritaan maaragtay research samee waxa soomaalida ka qaldan bal ina hadhowti maxaal dhahaa soo saari kirtid waxa nagu dhacay soomaalida hadana waxa naga qaldan anaka maxaal yiraahda tag jaamacadda ku naqay New York ee soo bar hadda bal maxaal dhahaa hala xaliye mustaqbalka maarta hala xaliye soomaalida jirada hees maskaxda ka jiray yiin bal in laga daawayo hala baaro soomaalida محالي رادا غيرنا بزنس كيس هاس كذا نقدا ويل مليونير واي محالي رادا كنا قبع مشترك هذا نول في عن اسكذا نولا ونور ويس كسودك
دولة النرويج أكو آمنتي أو أشقي جرتي لكن صومالي مكو آمنيسو ودن كذا دت كذا كم آمنة يعني وعجائب لكن نروي أكو آمنتي فيريا دت كان صومالي دنا ما آمنة يعني قف أو صومالي أو حساب برتو أو محل ده دلك يدك أشقينا يعني marka soomaaliye UN ta halo dibo arurtana hala idin ka xogo maxal dhaha sawta UN ka meesha qabsato hal hal wadan haku yaani waxa way sumcad darad way bil cad dhana iska dishay sumcad dhana iska dilaysin hada soomaaliye UN ta da host tiktin en waa wadama badan isku jiro أنا كتاليان جا جميسنا هاي دنا إنجليزي ندين عوا جميسنا هاي هل ودنا هل ودنا هاي سدح ودنا هاي فرانسيسكا لكن هذا بقولال ودنا إدين جميسنا يسو بقولال ودنا وإسكو در درسن واي يو إنك مرك سومالي هاي سو جوك نينك اللي واي سو جيف على جهلا ما فهمتين مرك وايدن بريناي انت انا سحريرينيسين ماركته او يعني دباتده ددك اي دمالهايين او سحريرتاني دباتدان ال ددك كو دحي لهاد اسك ديبا ودنك دنبس شرف اسك ديبا وديبا سي سومالي كنت مايدي ماركته يو ان كانك 10 سنه نهيسه سي محال دا سومالي لو توبراي انتو محال دا تاليانيغي 10 سنه على توبراي إلا بري إلا محل ده كوفرتا كبعد تمان كاسنا كبعد إن سومالي والسي حرني مذا حتى إن يو إن كون نقطة سبت وح كلامش عن مكسو سعدان سومالي إن محا وبر لا ذهين سيستم كأدوية اللوجر نقمه ورفير حتى محالي رادا إنجليز كفيري بالعان أهو جامسو هواني أهو جامسو أو محل ده تريسا ميت لده تريسا مي أهو جامس أم مدحوينة أو أه إنجريسكا يا مدحوينة أو تاي مرك يا أو تاي دتك دانا أو تاي قبيل أو مهايا وحي أو تاي إنجريسكا أو تاي دتك إيه وحي أو تاي دتك مسلم كوه دقن لحملين عمل مسلم ما دقن إنجريسكا وحي أو تاي بودها وحي أو تاي هندو وحي أو تاي يهود وحي أوتها مسيحي كل أيضا أؤه بحي أوتها مدحوينة داد إنجريس كلي أقنشت أمأها أما داد أيضا كو قبيل هو في ملكي ذا أمأها وانا كريشتان أه أعبيد بادري وها قول بادري يكو سوكرتي ترسميد لكن مسلم إيه مسيحي إيه محل ده هندو إيه كل يهود كل داد كدن قنيس ككل إن أولا دقنتو إسكسي يعني عدالة إن أكون دقنتو وإن حقوق دا إنسان كأكون دقنتو ما فهمتين حقوق دا إنسان ك يعني ديمقراطية نما يكون دقما يا قرافات إيه شريعة مكون دقنتو إنجليز ك ما فهمتين صومالية أذن كهدا كجرتين ما أنت يعني هدي أنا جا يعني قبيل كيجا أنا جا قبيل كيجا إن محل رادا رئيس وزارة لقت لجواي هدي كلا تود ضد كان باب إنا هدي كلا تود ديجا عند عدنا هدي كلا تود محل رادا فوضى كعنا يعني حيواناتين عقل مله دينا صومالي حيواناتين وح يعني إنسان كمان تنول وحاس كم أدقن تأدوية ذا وح جذال نور بيجي أو أدوية ذا نوغل الرابي وسيستم ك يعني قبيل ك أو قبيلات ك مشكلة ذا من ماشي كي مع توا قبيلات أنا عاد قبيل ك كم واي قبيل كان فلان قبيل فلان قبيل فلان هاي قبيل كان هدي المحل ده لقنعين ده قالوا بلاها وحاس محاوي سيدي كو هلينا حرني مسي كو هلينا مركا دات كي واد ما دينا دات سومالي واد ما تي المي والد ما يي سيدي اذين تلاقي مركا
سيدي انت ليه وكاسا الشباب جو او بخت نو كان مانتي ايجا الشباب هدي اهالين اتوبي ودن كان مسوغلي لين ايجا لين ادي سوابا كسو دكنينا ادي سوابا ان شاء الله كسو دكنينا سلادة ادي سوابا قبصنينا هدات رد ودن كلا تودن قبصنا والوكسو دولا كبر صوماليات او تمانيس دحسن جرت ضدك مركي كدي لين دقح محال دا كسماية دقح لقدي لين الصومالي دا هدي كالي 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 نجا قبت كينياتي وفسحين اني ودك صوغلان يا وفسح كيني ودك اني صوغشو تت ملح صومالي دا وفسح دا سابت الشباب يا اتوبي وفسحي ملح صومالي دا وفسح دا سابت الشباب ودنك ادونك قيمونا جرى ادونك شرعيا جرى ادونك ودن ودن كلا تود كدول كرم مجرو أم حدود كيس ماركت وجود بكرو مجرو لكن سومالي هذا كالة ينقل قبطني من كان ما فهمتين سومالي هذا سو قال ودنك ويلي قدنا مر مرسمين وربت إتوبي إتوبي الأكبر محوي بقول إدور مليون واي إتوبي بات مهستان aan maxaa dhahay waligood badeenay rabeen ha ku soo degsadaan wuxuu haday lacagna canshuur deynaysina canshuur fiican ka qaadanay haddu ka soo degsadaan laakiin saas ma rabaa inay wax ka soo degsadaan inay soo riixaan ay rabaa dhul ay jaan naga heystaan aan marka marabaan Soomaali inay nabad noqoto carabta marabaan Soomaali inay nabad noqoto carabta waxay rabaan Soomaali inay ka dhigaan sida Saudi Arabia kale tood سيد سعودي عربي وكلتود يعني شريعة ذا إيه قانون كأي كل رقم ما يارو دخل عربات كأكوني أفر بقولوا سنة كهر إيه كسيهور إيه عيسى كسيهور في جردها إيه كل رقم جيران ولي ما أنت كل رقم وح جذال قد جينا وعي سعودي عربي هل مسمار ما سمين بشكلات حتى ما سمين مراية حتى ما سمين وح أي سمايين أي سوى فكرين مسكح دود مجرتو ددوا عوان واي عوان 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 حيوان واي لكن بترول كأيجتين بترول كي وحكست كصوجتين ما فهمتين أنا كدت كاس مرة بن إنا نقنا ددوا حواي ناجود بنانك حتى ميركرين ما نقول ليه محرم نين محرم هاكو راع بنانك ما هذا كران ناجود بابور مودي كران أنا كنا بيلوت أو ديار دي ميج قبر صومالي ودي كيف ده صوماليات جنع سديال واي وطوفان ودقاتير ومعلمين وبوليس يعني حر حر ده إنسان حر هانا أنا ك سعود عربي فيري وعوان حيوان واي ناقو هذا بناك مماري كران كوار المحرم الآن بناك مماري كرتناك سعوديان كه حاسو كلمة رتينا أنا قن سومالي نقط أناك دتك محل لو بدو كن إي إي توني كودي محل ده ماشي هاد أو محل ده عرب سبرينك كده عاي تونسي وكلا طب إني هاد عديان سو عدين إن ناقة أنا كن اللحد ما يدي محل ده يالك إن عدينا ين ها اسوا الك مارت محل ده وعدينا ين سومالي ده وحن قبل السجاشن حسبي عملك جرت واجس واسوا الك كميت اهد ليه جذا سومالي وعدينين فير انا كود كان انا مقدشو حاوت هكا كتاجن او محل ده هاي سوماليات أيدو جيس أو لوك تساس أوقات دتنيس أو عنو غير وضعته إيطالياني يلا محل ده دتك أول أول جلسة دتك محل ده إسكت دودة ده دتك لدة عالمة هو جامي أهاد ده يحكي تورتور جرين إيطالياني وين التوكت أيدو عنو غير وضعته التوكت هاي مساكين أو دتنيس أهاد ما أنت وقصة محل ده وحنا قبل سنة مالي تاجن ده dadk Soomaali maxal dhaha u soo dagaalamay ay kamid tahay xawtaako arag wadan arab oo naag u surantahay oo maxal dhaha taargo loo dhisay
ما عرفت ناق عرب هو أو سنة بلقت دقي أو مسعود عربي كرسارن ما عرفت ما جرت أنا كفيري قبلين نفيري سأقول هرين نفيري دتكاس دتكاس ما أنت على الشباب وحيروان أنا أيق عمل آن نقنو دت كان عوامته أو شريعة ذي بخت قوي لغن عربيت كودن أوكي نان أو قبلين بدو كل ما دان أو ساس جيت كلو جلي ساس وات لما قف لونت حرق لو حرق بطل وطور وكلا تود واي نايقا يا قبلها جلابيب تلو قل شي عبور كدير وماي بطل قل بطل هاي سكا قدينين المينا مركة صومالية معناها الدولة دا وإنا فهمتين دولة دا إيو قرنك معناها إيتها وإنا فهمتين مركة أنا قددك صومالية دليرة صومالية دا وإذن بريايا أشيغا يعني الدولة دا معناها الدولة دا dowladda ninka wasiirka la doortay ama gabar Soomaalida wasiirada oo la doortay qabiil shaqam kulaha qofkas qabiil ma ba ahaa qabiil shaqam kulaha ma fante qofka la doortay wuxuu u yahay maxaal yiraada wasiir Soomaali oo dhan u yahay aniga farmaajo waa madaxweynihiiga qabiilkayga ma aha xisbigiisa iyo siyaasadda oo wato aan ku raacsanahay يا حسبي سان رأسنا إيه سياسة ديس أو الرأسنا يا بري هدي نينكلا تود لك أنا أو محلي رادا نينكلا تود سومال أي دورسته أو كل شهر جيسه أو باش إسحاق هدو إمادة بري أو جقد إسكوسه شرحه أنا هذا كه على محل ده سياسة ديس حسبي جيس عد كي جواسينا وعنين سوماليات دت كدنو متلع سومالي ودنو متلع إسحاق كلي شقم كلها هادو كي ما ده جرير وين نين سومالي واي أما جبر سومالي أو مدحوين إسكو سو شرح ده هاد يعني أنفع أي محل سياسة ديس يحس بجيس إيه فكر ده أي وطن عطي جان سينا شقم مقولة أنا هادو جرير وين يا هادو رحوي يا إيه هادو هوية هادو دارود يا هادو إسحاق يا شقم مقولة يا مجرتو قبيل كيس شقم مقولها قف والبن هرت سومالي أنا وإذا لا يابن هي قف والبابا قبيله كدشت ما أكتين هرت أذنك قف أو عرك فتق كسوير مجرو قف جيت لجروح مجرو قف البقبيله كدشت لكن قبيلة دا نجت نافع إيه مارة محل رادا قراب الشيل كمارة محل ها إنجليزي كحالو ده نباتيسمة نباتيسمة هذا إني من كاسيتو ان محل ده دولد جديدة وحي ربان نبتسم وحالي الوحى أبرت واباس كذا نبتسم أبرتين وحي أبرتين إن أنا قبيل كي كرسي جغفي عن إنه كفر ليه واها دوي جغفي عن كفر ليه وأتجا شقة إسيا ليها وح أنا إسبشل مارت إسماء وحاس إسي وحاس إسي محل ده وقف كاس قبيل محل ده قبيل كاس يتوقف ماشي أفر ليه qaraabadii sabis oo isku soo aruurina oo meesha ka buuxsana xaq darro ku kaca saasa fikradda ugu jirto waxa fikradda ugu jirta hadii qabiilkayga la dooro waayo oo qabiilkayga maxaa liraada kursiga oo ku fadhinin aniga xuquuqda insaanka ma baalihiiba qof ii fiirnaayo ma jirto war saas maaha sheekada maanta maanta waxaan leenahay dastuur aan leenahay maanta sharci aan leenahay hadda qeyr iyo farmaajo تستور كصومالي أو دن قبيل والبصومالية صحيح ذي إكو السعودان مانتي وتستور كأذين كأ صحيح ذين قبيل والبصومالي أو صحيحي واي صومالي وحواي جر ما إذن قشوا جرنا إذن كما بحده وح أذين كإسكون راع ذين واي قبيل هذا دن صومالي قوة يرير قوة وين كلي هوية دارون إسحاق كل رحوين كل جريروين كل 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 والا صحيحة ده قليل كسو سوماليا صحيحة تستور كي كتالا وح أي جيب كودة كلاسو بحاية فرماجو وح جيب كيسة كلاسو بحاية أما قير جيب كيسة كلاسو بحاية أو كو رقماي ماءها ووح لازكو أوكيهاي وهذا مركن حال وسيرة دان لدورتي هادي لغو أركو وح نبتسم لغو ان او قفكاس قبيل كيس بس او ماش كسو بوحونا ايو قد مركاس تستوركا كا قبنا ايو اذيقا تستوركا محالي رادا
كودفاعي أجويا تستورك شعبك ودفاعي. ما فهمت قف غلط كاجلي كرمانت مجر مانت قبيل قبيل كدولة مجرت تستورك كقرنت إلا ما أقوله قف صومالي أو مالكي سلني عكرن مجرو هذا ضدك باري يجري يوحي لقد عاي كل ولو علنو يا سياشني كودي كبلاو جمارت بير على دعي جري على دعي هذا ضدك سنو ولا جبرنو يا علي صابت شرعي يا جرو أنا جن صومالي ما أنتو حقدين شجو يا ماشى أنا رون أنا أوجي حقيقة إيتها ضد تستورك كسو هرجيد الشرعي كسو هرجيد إني جيران سببتو حوايا شاكد اي كسو عجران اسمعي تانكي بلايد اي وذين مسوق ماسوقي وحي دون والجوجنا مجرتو داد اربان صومالي اني قصناتو مانتو دا اي دولت كدعنين ها اسنهنين محال دها نمينك لغا بديي ويتوبي يكين يعربت صو درستي او لغا بديي اني مانت انتي اساس قعمها اي اسكور سارتان بحين ها أمّا لينين إيجاود إنهن أوكي واسك أقبل نو نما كان سومالي وأنا قبل سومالي دورست ها إسنينين وفقيان أيق واي وح وحنيت وضو إبعتت الأوض أيق واي وح ملك استلبا عيو أيق أربنين إن الدولة أنا كنور نعده مرة بان وقعدت تاس دولة مرة بان كيم حكوا دعاء سومالي هدي دكتو هذا على قصو هذا أو هل مليون دولار أنا قصو قل كرت بشكلية هذا صومالي هذا صومالي برتا صومالي نافيجيشن كده وايدين شجع هذا كور هذا وايدين شجع نمبر تواني سداد وادويد كجرا ماش هو ترافيق بدن وايد لعك فر بدن لبعتني أفر ساعة ديارها مرة أيام لعك فر بدن أنا قصو قشو ما أنا أراك نمانتي كي يا ماش سلف ليسو فير بل فير هرت سومالي أدينك موجودين ميا بلايد النهاية سطح وهكذا مانت سدح الألباب سومالي هاد كور فيديو جون وادين شجع عرك وعينك عركان لين والإلى لجري لولك عينك لولك بدع عينك بدع لين هاد المجرد لو عطيني شان سنة سومالي قيرات كذا ولا يسكب قطابته هاد النهت واقف لسه إلا بريودن أن محالي رادا كينا مروانا إي بخت إي قرن إي دروغو محال رها لغو أبورنو يا مالكستو إلا دوبي وغن ماشاس وقت غير رواني سو قلاي وقت غير رواك بحايان هاوذ سومالي أيقا بكنترول أبو أيقا ببتروني إيه مركة سومالي أي هانا سحرير نينا دولة هدار بنينا أن محالي رادا UN تقليبه مرك بلاين والإيمان UN إلمها والد كفولة ويلشير نمن جعلها جرني فولة هاد الكونغو كلاتو دوكومنتار بدن على قسمي ويلشير يركا على فولة وحامق لجري شاكا هاد الكور وحجرتي او وابكوي ايغي شاكي جري وحال دها شاكا صومالي واي ورنيه هو محي هاد بلاي مصيبة ما أركتي ما هي مصيبة عربتي إسارتي هاد عربتي إسارتي مثل بلاي ما أركتي ما أركيني عربتي إسارتي هاد أنك عربتي إذن سارتي لكن مردوا أركيسين مصيبو مصيبو لنا أركيسين عرب سار معايا أيضا لنا أركيسين مردو سببت صومالية داد عوانا هجوو اسكدن بينين يعني هاد أنك فكرة هاد لندن فيريا لندن دوقة مقالة أولو دورتنين مسلين واي دوقة مقالة لندن وحا أذيك ما 8 مليون ميا ما قان 9 مليون كورة ودافت 8 مليون عمل وأنت صومالي عن هدن آل لندن كنو نينا أو مسلنا دوق مقالة يو دوق مقالة وياهي مركا قف كستو وياهي مسلن كو وياهي بوده وياهي هندوغ وياهي سينغ دتكال دهي وياهي قف البو مير وياهي ما قبيل إنو مير وياهي أنا دي سويدنا جوغا مدحوينا على الدور صدق سو سويدش كلن ضدك جنسية هستو أنا جو صومالي أو جنسية سويدش هستو مدحوينه إياه and عدان كمدحوينه إياه وح كست مدحوينه وسيرة سويد وقف كست وسيرة وياهين ما هو أها قبيل جونية أما ضد وقوي سويد كلية كي ما هذا أما كوفرت جمع واي مركز صومالي برتا
محل ده الدولات ده أنا كهدا أهيسنو وح وحي محل يرد السمايين قانون كان وحواي وح social justice لروها social justice ما فهمتين يعني أديك قبيل مؤبهنت أنا محل قبيل كفلا ورئيش يا سوماليا قبيل كجاك وصدر مانتي أو كده مصروف كها ومصروف المعكم مصروفه شاك بو أديك قف كوسو درنا جرجاك قبيل ما كاش عجاك كسي او او مصروفو لعت الماء اسكول كا كجيزني سومالي ايو كسي ما جرو وما قبيل كو مصروف ما جرو وحا اوبا انت هاي قانون كا اوبا انت يعني تستور كا سومالي او دفاع ايو تستور كا دفاع ضدك تستور كا اومد كلا هيك وهديك لو تتمررت الادوين ولا سعوني لهاي انا هدي سويدن تستور لا سويدن dadka cunsuriga oo irabinin anay wadakan aan mar hore tii jidka nagu dili lahaayeen mar hore dhagta naga qaban lahaayeen mar hore laad futada nagu xaqi lahaayeen laakiin dastuur ajro sharci ajro sharciga adduunyada dhan ayaga ay go'aan isku gaareen UN ka adduunyada dhan dagaalka labaad ee adduunka dhan intaas oo dadaha dhimatay malaayiin malaayiin dadaha dhimatay dastuur ay sameeysteen qofka markuu wadankiisa ka qaxo in لساعده او محال ده لسود او لبدبادي ان قفك جنسية لسية باسبور لسية واتستور كودة ووحا حقوق ده بلا آدن كالده مارك شرعي قاسا جرو انا هاد يا اقعلنا اتوبية بقول مليون دور ايو محال ده بقول اتون مليون عملي كسود او ده اتوبية هاديك بطنين mar hore aqtana mari lahayn haday jir lehen international law haday jir lehen dastuurka adduunyada looga dhaqmo oo wadanka sovereignty ah ah xuduudkiisa lagu gudbi karin haday jir lehen mar hore tidan qaad lahayn ma ku fikir tort keen wa dhowri 4 milyan waay ma ku fikirteen hort laakiin sharciya naga celinayo هذا هذا ما أنت داني أم تجو محل ده عن لو باورنا ودان ربا وأنا ماشي سكول ويدا أنا أسك حاضري وماشي بابورك لقى برتو سكول ويدا ده مو قديك واحد هذين الحمر سكول ويدا أنا سكول ويدا أنا أسك حاضري أو بتنتهي سوقاته بتنتهي وحوي درايفد ليسينك أم بتنتهي سوقاته شرعي بابورك لو جوا دان برا ناني شرعي أجر بابورت شرعي كسعت جدتك هديك لو أسكو نعدي على هذا بشكلاتك إيه بابورك إيه ما تضي إيه بصاصك إيه كورياري جواوين ولا راعي واحد نن وأسكو نعدي على هاي لكن وحاجرو تستور أجر شرعي أجر سدل أنت ولا يحب بده حدا ميديك طهارة أسعة قداش هذا يعني وح كسعدان شرعي هديك لو أسكو نعدي على هاي مانو بالآدم كأدون كنا واساس شرعي أجر هذه كل مرة تذا مدح قب دك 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 سو سومالي وكلا تدلس كود الدليل لها تستور أجر شرعي كعلنا يقفك شرعي اللي يسكو أوجي أجر مرك سومالي هذا شرعي أنا سمي سمي تستور عن لنا هاي سومالي قبيل كستع صحيح هاي تستور كاس ولا يسكو أوجي هاي marka dadka hala baro dastuurka ana waxaan idin ila hada facebookiga soo saaray sitmaanka hore dastuurkiina barta uu ku anfaca dastuurkaada waxa ku qoran uu ku anfaca inuu qofku dhici karno ina dhibaato lagu sameeyo wax kasta dastuur aan leenahay barta dastuurkaada ma fahamteen marka soomaaliyeey maanta ani waxaan la yaabanahay dadkaas moraalkooda sidoo u siiyay in dawladda la hor istaago oo dhaw maya maya qabiilkayga hadaan la seeninin ha qabiilkayga hadaa jaga fiican loo dhiibin wada ka dhana dab ku qabana dadkan dhameyna dagaalan kicina sidee damirkiina idin siiya anaka dhibaatadaas aan haysto maanta ee maxaa liraada hawadeena ma haysano baddeena ma haysano dhulkeena ma haysano anaka dhan maxaa dhaa mar dhaw magaceenaba adirshada ka baxooyo soomaalida magaceedi dadkan abaare u dhamaanooyin ما هذا كو قصبة مركة مورال كينا آوي بالآدن مدينا آوي
أنا رنت مركز توحان ده هرد الصومالي وحلي مسلنا أنا مسلنا أنا برق وجر ما تورن إلهي ما من سندنا أنا وأوفر صداي والله وأوفر صدا صومالي ده دقن كود أوفر صدا إيه محلي رادا فعل كود وحيابة أكو كعيان إلهي ضد كفرتاتي رنت أدي شيء يعني إلهي وكفرتين إلهي ما إله إله وحواي يعني بالآدك مركي آمسيهين أوت سرق أوت سرق وأنا إجا سرّيسو مركو بالآدم كآمن سيهم وا أنا إجا معن توحى أركي صومالي ده إني دت كود بس إكعب سدان هبرتي أضيق إيو يفهم الكود محل ده إله دنب ما بقى آمن سنة بدت كام دت إلهي كفر تاتين رنت أنا أدي شيء جاي إله ما آمن سنة دنا ولي بدت ك إله آمن سنين و أتيست له وإله الأنتو إله آمن سنين حقوق ده بالآدم كآمن سيهم بقول لها الملايين أنو جوكت ماشان وإلهي كسينين لكن حقوق ده إنسان كأي قانين أقو احتراما يعن عادين كان حقوق ده إنسان تنمك تقانين أن إلهي كلاتو كسر رايانا ما أوجدنا متقانين تدو حاتين مسوق ما سوق إيا منافق نمو كنول رونت أنا أدين شي قاية مسوق ما سوق إسكتافة شالو حال ده الدكتاتور كسياد برا مرب نوال بروي فيريا ان هاد الديمقراطي نيما بلاوني قانونا سميسنا سيدا الدوني ده كلا تظهر مرت انا الدوني هور مرت عمل انا انا كان هور مرنا ربنا لغها لوغ دغنيا ان منكي او ودنك او تل هاي او وحصو برتو الهي امدا سيد محل ها نو كان سومال وح او تل كرمال جلبها ساس لغها اي قعمها اي قورتا ميل كستا او دغنتينا ساس او سجيديسين دتك وانت كإنكار انتي إنكارت إذا عقوبة إذا هي ستأنوا بلا يا بنا هاي رمت إنكار إذا هي ستعقوبة حم إذا هي ستوح أسكو سنيسين واي صومالي واي ضد كل حوجي ضد كل الدلي ضد كل الدعاء ضد كل حد قريه هذا اللي هيست بيرو هذا اللي هيست عقوبة إذا هي ست صومالي وح كبرت هوجي بقى هاد صومرنا إلهي منا تسام مردم به هاد مجو وح كبرت كعلم قاطع قارنا كعلم قاطع نيسين لبعتين لحسن أكو سعناية وقدت كان ولد ما نوين شو ما كعلم قاطع نيسين إيش يا جباني هو جيب إن صام مري وأكو جرنا إلا هاد وحنا يتمحل الدجال كي فوضت وإسك سعنا فينا ويتو ما بد ما نيسبو محاوي وحص تدع وانا ادويد وانا لا يا بنت هذا حالي محل ده واسك حناق سنة انا قد نعيل كهانا ده ولا بارك انا اساس اي بلبلاي انا قد نهبين كستو ولول نباتو مارك غاركوض لا اسك اسكفر ليس ده واسك اويا مارك ارك هذا مال مهان وحا سعوده نيكا يوعود هاي ادي سومالي ما اذا كرتيدي ما اذا او ما اشيغا سينا اسويدن اوداقنا داقن كينا قينون كينا اي محل ده نبدا اسويدن اهيسنو انا اوغشي كينا محل ده قبيل كي وح يكون نقمة يعني مركي فايكينج فايكينج أبيالكي جهرة تود فايكينج هاي دوا ووا وحب شيء كذا اسمك وإنه فايكينج ساس هجرني قبيل قبيل إيه بقرتو يريرا هن أو أسكت دول دول جيران وأسدل جيران ومر بوح أسكت نع جيران مد ملح مد كل كوك بجري فايكينج ساس هن فايكينج جهر ما وسجال بقول سرت جمرك وامرك وفي ريح حنا هاتو حيدو يسا كون سنة أنا قدم بيسين كوني دور سنة أنا قدم بيسين إلو يسا هاد مرك عشان كذا إيش يا جم يساسو إيد هاي نو وإيسر بابي وحد هاي مسكح دي نساس كون سنة قدم بيسين عمل واي نو مرك لو دو فايكنج كي مرك أنا كجوجن أبيال كيني أساس كده قم جرين سومالي ما هذا مكو هذا أنا جا نسوي ده شه هاي مؤشر على سيستم كأنت لو قدرت ما إذا أنفع ديمقراطي نمدي عدالة أنك أهيسنو إذا أنفع سام مؤشر نين سومالي هالدليل فيريا نين كون سومالي مسكين إيه هالدليل واجراء أنا إذا تساعد ولا جراعي محاله جراعي دولد أنك دم بينو راح ولا وورير وورير ولا جراعي
ولا قراعي ويلكس مسكين كي بالفير فير وحقو دعاي ويلكس مسكين كي الكي على بيجبي فير بال ايش نوال غريده ايش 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 دن جدود واي فير يا مسكين كاس الكان وال غريده ما هو البرلمان كقول اسكو فير عوان مدينه ما هو وحس قف كاسه تمحا ضدك وح ولا اسلحه لا قفك اما كراع رقليسه اما كراع محل اسكو ديلا مسكين كاس لو ديلا ساكو تساعد كرتا دولته هلا دغيستو ولا واياب مرك سومالي سانتا لا نوما اها سانتا لا نوما اها محل يرادا ان ضدك ولا قوست قار واقوستن اني ما قوسنين مر ولب محل يرادا رجان ليها هدو الهي يرادو لكن ضدك واقوستن سالت مالين كستو وح بلايا كسو كعي مالين كستو سبرايسا كسو كعي مركا اسدهنا محال دا حد هورا اسعونا حوغا تلابا هورا اقادنا لابا تلابا قدا لو علنويا مركا ودن كينا آن ترتيب بيانا بيانو آن قرآن اسعونا ساس ترتيب ترتيب ما فهمت وحول بوا بيانا بيانو ماركت ساس ساس بحان كودا دبق دبق دا بيان بيان فهمت دبق دبق ما فهمتين ترتيب ترتيب أمو بيسانو ديمقراطي نمادا كومة تمادو حال سنمكو تمادو أما حالي رادا لابري مركا ولا ليالو داتكا هادي نمانكا لدورتي اي محال تستورك اي جبيان تستورك هدي جبيان دكتا لغا سو قبانا هدي لغو أركو قف و قبيل كيس اللي مارت وحو سمينا اما قبيل كيس اللي تاقيرا هدي لأركو و ضدك عدالة او كل تقمين و ضدك سميني صومالي دان سميني قف كاس دولتك حكا قبانيسا تستورك تستورك ويلغا ادي او كوهي لنا اقو ادو كوهي لنا تستورك هدا بس ريالك دان ضدك اسكو شرحي مال كودو دان واني تسان انت هانتي اي ليهين واني تسان سي هدو تمركي شقادة كبحان اي كتغان شقادة جغادة اي كتغان لو فيريا حدنا ساوت مشارة لسينا مشارك ما بطنو قفك سياسي مشارك لسينا ما بطنو ومشار ير وعلى فيرنا مرك انت هانتي اي ليهذا هاي وعلى كنترولا هادو تمكا كتغي سيد سيادات كأودعنين قران كأودعنين دولت أودعنين مركا نوحا نديلا قفك الربا إنو وسير نقض إنو لعك السمايو بسنس إسكقل بيع مشتر نقو ماشا سال لعك في عن كجرته ماشا سال لعك السماي كرته لكن مكش لعك مسميني سيد دولت دا لعك يرواه إن إلهي هايد مبركيو إلهي دولت ها نورسو إلهي هنجا قبط محال قبط يالد يقورن كأي داد كان دعارت متقاي ملكست داير على سوو كلاتوت داير على سوو أديق مقو إلهي هكون حريستو إلهي محال دها أني بيدو يالك هذا واقرك سيدا دادك اسكوكو قبابيني سيد واقرك دعوان واكاقيا مالو البيو انت دعوة كاقيا دعوة كاقيا سابتو حتى وار لودا تهي او ضدك مدح اسكو قلنا ماشي صالة فريسا انتا لك بحيير ربوت لانا وسير للسيير محالي رادا ترق القدود وكعو ضدك اسكو دروسا سومالي دا مساكين تدقال واسو مرنا تدقال كلتو الهي نمطو الصو سومالي واقوغات قبيل تدقال يعني فول حمدي واقوغات طبان سانو اهوي داروت اسبرسانا ايين طبان سانو اهوي داروت قبضك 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 اسكو هاين ما فهمتي ما انت وافهمين عقلي هو ده استعمالين ما انت وافهمين اني فائدة وجرن ان هوي دارون اسدلان ان دادك مساكين تهاي باي اي باكول اساس لوقت امرناين مالين اساس اساس بيرو دي ابر دادك هو دي ابر حولو دي ابر هوي دارود واي ما انت نواد جوجين الهي ما انت محالي روحكم هذينا اني جوجين قبضكتي وا جوجيان توانكي سنة ولا صوت دافع هوي ضروري استلاء أنا ما أركنه
marka maanta dadka ha isku dirna way daarooda ku jirtaa kan waay baba mareexan waay barq adiga maskaxdaada nin dambeeyaa horta ku waa dambeysaan jaahila tahay jaahil kan cudurada ugu xun waay ilaahay ka daawey maxal dhaha jaahilnimada ilaahay ha ku tuso maxal iraada cadaalada ilaahay wadna hada maarta naxariis iyo jaceyl soomaaliyeedii midnimo ilaahay wadna hada hagliyo wax kale ku dhigi kara malaha ummadda ha isku dirin maanta waa soo moodnay markii lagu fikiray maxal dhaha qabiilkayga aa ku fiican jagadaan anay ugu fiican tahay jagadaan aniga in lay dhiibo waay hadda aniga kursigan ku fadhiisan waa guba wadanka dhan dadki dhan waa dhameyna dagaalan kicina maanta dadkeena baabi ooyo anaka mana istaahisho maarta saasa xariirtan horta bis waayaba martanbo waana idin sheega unta farmaajo miy maqlaysiin farmaajo iyo kayre unta faraha ka saara soomaaliya haddii maxaal dhahaa dadkan kirf kirftaaneyto ay dhaaf waayaan iyo ididradaaneyto bis waaye anaka bis waaye dowladdanba ma jirto dadka unta faraha laga saara waddanka markaa soomaalida xoogaa maaragtay caqli soo ceshato oo fahmaan maxaa la yidhahdaa inay carabtaaneyto wax nagu tareynin oo dhaqankooda waddankeena la keenay oo balaayadaaneyta noo keeneen maxaa la dhahaa qabaalada wax aynagu tareynin markaa soomaalida markaasayto ka herto oo ilaahay ka badbaadiyo maaragtay markaas waddankooda ha dhistaana laakiin unta ha layskaga dhiibo aids badana waddanka waa la keenaa wiilashi waa layska fuulfuulaa caruurta waa layska kufsanaa markaasayto ha soo dagaalamaan haddana gumaysi kaleetood waaye gumaysiga midka ugu xumaay waay waa midka ugu sumcadda xun midka ugu sumcadda xun waaye marka unta waddan loo dhiibo congo kaleetood ha waa midda ugu sumcadda xun soomaaliyay bilicda iyo maxaa la dhahaa sumcaddii aa iskaga dheelnay markaa isku tali weyn anaga adduunyada dhan hadda intaasoo jaajuus ahaa waddanka joogto oo naga maxaa la dhahaa naga akhbaar bixinayso saa daciif u nahay saa iskugu tali karanin dad saas u yar 12 million 15 million ma dhamin wad dibadda iyo dalka hadii la isku daro 12 million oo hadda 5 million baahi u dhammaatay dadka markay dhamaadaan soomaalida inay isdishaa la rabaa horta ko soomaalida ayaga markay isdhameeyaan oo eber iska dhigaan halihii yarna waa loo imaanaa cagtaa la marinaa waddankana waa la kala qaybsanaa hadba kasahaa ha waa la kala qaybsanaa sidii kurdidoo kaletooda naqanaysiin oo hadda meel kasta ka ordaya waddankooda qaarna turki qaarna iiraan qaarna ciraaq qaarna inta qaarna siiriya waa la kala qaybsaday waddankoodii adinka saasaa naqanaysiin mar dhow soomaaliye marka ana waxaa ina dhihi lahaa dadka inta joogo walaalayaal soo fadhiista ee hadla hadla qof walba facebook waa heystaae hadla hooyooyinka soomaaliyeed hadlaysaan wiilashii leydin kaaga dhammaynin adinka le wiilashiina dhammaanooya ogood waa dhammaanooyin ogaadaya wiilashiina maxaa la yidhahdaa miina meel walba loo dhibooyaa buf waa ku dhammaatay kaca dhaha ma rabna waxaan odayaalkaaneyta ha nagala qabto odayaalkaaneyto mudaharaad ku kiciya banaan baxa dastuurkeena waxaa xaq u leedahay inaa maxaa la dhahaa banaan bixi kartid oo waxaa adiga aa necabtaa kasoo horjeesa kartid mucaarad waa ku naqi kartin odayaalkaas iyo gobolkaas haddana dhibooyo dowladda diidaayo dadkii oo dhibaateysan marka midda kaleetood dadka aniga qaqaqaqaq ugu soo dhahaayo dhahaayo gaalaa tahay soomaali ha ka hadlee brra waa red cross oo soomaali waa joogta biyanse iyo nin oo cadaan ahoo banoon dheela facebookaada kugu dhegan oo gaal ah ani gaala igu diidoysa ani qof soomaali oo dhaqan soomaali haysato soomaaliya a ahani oo ninka maskiinka oo soomaaliya oo soomaaliya jooga ani intan kaa jooga swedish passport a heystaa waddankaanaan deganahay noloshaydu waa waxawaaye murtaaxa iskaga jiraa laakiin ani kan soomaaliya joogo iyo mustaqbalka soomaaliya ilmaha ku dhalnaa iyo kan hadda meesha joogo maskiinka oo hadli karno xabad lagu furaayo markuu hadlo kaas dhibkiisa ay dhibaaya kaasa ani u hiilinoyaa ma fahamtay
انا اجي والوليسي نينكو اسل هاد اللي جرنا هاد كورو الشباب اه واكو دلا وحس وحس ودي جر وحيا بدنا ودي جر مركا مركا وحان بها اغيرو انا انت كاجوغنا سومالي او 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 محال دها دين تبدلت او او انجيل كامي سن انت كاجوغان كمان كنا سومالي كريشتان نقطو مالي كستو نمانك محال دها لغا كاني اما سونك كريشتان ابدين بذيدوت بايتو بيانك كريشتان ابدين كنياتي كريشتان ابدين كوا كلاتو دا اجانب تا كريشتان ابدين مالي كستقفك كريشتان كان محو امي سي هاي إن أو دتك كلاتوت محل أخبارت إن محل يرد في عن مسيح إن ماذا على جودة إيجارسيان كمان كنا صومالي كريستن كنا قط كمان كنا أرك الشباب وحي سمينا يان دين ساس مرتا دين دتك جمع لجوينا قف إسقرحنا بف السينا أسوق إسكو قرحنا دتك أنا كولجين وحس لما أرجع لما مقل عربتا نوال كان قف إسقرحنا إسدلا سومالي waxa maqla jir qof aad jacayl aad dad qarkood u dhinteen wax kale ma arkin qof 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 kale istil gabar aad jacayl iyo wiil aad jacayl isku dileen jacayl qof jacayl haa ma aragtay aad istil halaas le maqla jir ana cimrigay ma arkin qof oo buf isina isdilay soomaali dhaqankaas malin manan waligeena ma maqal arabta laga keenay dadkan cawaanta ee waay marka بقولالا صومالي كنا قنوست كريشتر أو أركان وح الشباب برايان إيه محل ده وحنيت دين تان ولقيت أنا أركان وضد كل وكان هذا هم كها حاب مرك مرك أذنك وحنا أدارو أرد سي قرح السفة عن قرح أسيق لي صومالي ده جمع ضدك كجوجو ضدنا بقى حكوديلا الله أكبر أنت قاعدين بف إسقرحية أرك مرك صومالي مسلم مرك مستقبلك هم مرك كواس قرحة كجوجة هذا ضدك دربت إني دينت إيه كبح إن الأولاد هذا يعني كمسلم بقولي بقول مسلم أنا أنت بقول مسلم كتير بين وياه وفتاة لقى وركز أنا إيش يجي وكبح صومالي ما أنت حر هلا أنا هراء أسيس عنا عن ضدك مرك يو أنت هذا دي لو دي بصومالي أنا وابكسي في عن تسب كر عدانا إيماني سو ودك دن محل ده أجنبي لو رجع كي كريستنا بنانك وصباحا كريستنا أحب بنانك وكسو استاجة صبت ودنك موت لي نيسين أذن كانوا على إذن أمينا على الشباب صومالي يو أنت قعدت لي وقلي هم كورنا يا غير تاس ساكولا تايبا لقاها محل ده ساكولا تايبا مركا كسو بعضه أذيك بقى عقلي بضنت هاي oo isoo gale ee maxaa la yiraahdaa madiinta islaamka ma ku soo noqotid aniga ma waxa raba aaminaa ana xuraa ah mid ta heesto masiixiya ah waa ku qanacsanahay injiilkan aaminsanahay soomaaliyana ah wadankayga waa jecelahay dadkayga waa jecelahay waxay rabaan ha aaminsanaadaan ana ku mididaay waxa rabtid aamin muslim ah ama masiixi ah soomaalinimada ani wax walba iiga horeysa soomaalinimada ku wax walba ii aani marka adi diintaadi i dhaawicin ani bis iguna badgeli taad adiga hayso ani laakiin i dhaawicin diintaada marka ani intan ka jooga Soomaali kuguma heesto uguma socdo meeshaas meel cadaalad xuquuqda dadka muslimkii aba saan isku dilooyay ani intee jooga horto muslimkii aba ebris ka dhigo haye oo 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 maxaal dad yar ayagoo dad yar oo wadankaas qeyraadkaas faraha badan heesto ay heshiin la yihiin ablaay meel kasta daqiiqo ka socda meel kasta wadamada muslimiinta waa wada gubane culaad dagaal diltaan marka adin kale inaan nabad heshiin aan rabaa adin ka horto soo heshii ani ma tan u jeedo in qof Soomaali oo masiixi la aqbalaayo marka عجاي بدنا نيسا ماليا إيسا قراي أف سوماليا كوليبا أمريكا سارتنا وحشت هاي إذا جيسو أنا إنتا سويدن جوغي إنتا سومالي جوغي إنتا سويدن جوغا بدن نولو شيد ما فهمت
سومال نمدنا ما إنكره ده قاركو ده ومحل ده كين تضرب سن سود دقنا سويد المركب إمادان سومالي منهن ده هان سومالي ده إنكران إن بيشان سومالي أها سومالي ما إنكروي ولا عجائب عجائب أعطيها عجائب ما عاودت ذا عجائب إيه ورك إسكاشي جمدني ماذا عاودت ذا وفي أنت كاس كود ذا إنه مدني ماذا إسكاشي كود ذا أبو أنت عصا أبا أنت هاي هم سومالي ها أنا سومالي سومالي دشاء هوريا سومالي هاي سومالي ميت كو قطر سنة ذا ولي هاي سومالي ماتا سومالي أدي ما سوف دي ستد محمد سور سر أول طا سوماليا تهاي سومالي ذو هذا النوع وشاك سومالي ذو الشرع جودي قانون كودي إيه واحد دن تود وجرتو ما وشاك تد محاوج جاد وقرن ويساعد هذا ما بناك لسوء استاكت فلي تهاي بيق بيق تهاي فلي دار دار ما كسر دجاجة أو كسيسين دار تهاي دار وق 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 ليه برقفوا اسقرنا يا أني ده أبسا مالجا كل بعيا أبسا مالجا كواد لعاني وجه جاي جنا واكنا ولا تاجنا بنا كان لتاجنا هاي يا بدنام نبت قلي ولا ليالو ولا ليالو إن محل ده وإذا بريا يا إدتك قانونك أو شكاية قانونك أو شكاية سومالي من نمذ أو شكاية مركب هذا النمو البنا قبل كيس هفر يستو قبل كيسة هفريستو أرد قبل كذا المحالي رادا كاب ونقو كاب قبيل ونقو حتى وفي عن تاس هذا ربتنا ملح ونقو تدود كذا قبل كذا تك هلا سايدي قودن بيسينا قبل كذا قبل كذا تك ونقو كاب قبيل ما لا سيتو تك وسير ونقو بقر ونقو لو كالكمارة كوئكا وحافظ هذا لكن قفك وسيرك اه دات كستو يا صومال وين ودن او وسير ويا وغاد يا قبيل ومعها وسير نبت قاليو الهي محل لها نبت هنسيو مركا هاس وريرنين صومالي كميل ثانك يو ابو ثانك يو وما تسنتهاي نبت قالي اورورك اسكاشيغا وريا دقن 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 أنا أوعاني أصومالي أكو دبايو ولا يا بوي دتك أسوك كلتود أذو كلتود أدني دقبي وحنا مقل جرا إن محل ده نينك أسكو جيدنا أمد إبر كنيجة ياب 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 أنا أكو دلايو أبو بوت بدنا أبو بوت بدنا أنا إي بوتين وسايو كودلي هادان كو أكم حاي ودلي محاي ودلي وريا مو حاي ودلي إنا دتكي ودوضة أنا كودلي أيو بيقاتا أور هورت إنت إدلي لهاد وجيكا هذا صوبيح مرك كو هورت وجيكا هذا بنانك صوتك فلي هو بيقاتا أو دوري أو دوري والله واكاسا أو دوري نبت كلي ولا ليالو إلهي هيدن بركي سوماليا حنولاتو سوماليا سوماليا حنولاتو